الاسم جمال، اللقب بالماضي. من مواليد 1976، الفريق نادي أولمبيك مارسيليا. يمتاز بالفنيات العالية، اللاعب بالقدمين، مراوغ عجيب، ومعروف بقوته البسيكولوجية. La force de Jamal Belmadi, je crois qu'il est un joueur complexe, il est un joueur polyvalent. Il pouvait même pump construit pour créer des situations pour but, pour Gazi Atas Faout, et même pour il marquer. C'est un garçon qui ne doute pas, mais je fais Amro, mais je fais Rojo, l'imkiniyat taou, il s'amène à 100%. Fait Marseille, le club où il fait d'art kbir, où il n'a jamais galbo, il n'a jamais. وانا في الجزائر نفس الشيء. نجم سرق الاضواء والاعجاب وسجل هدفا رائعا على طريقه اللاعبين الكبار. ماديو حقيقة يعني سي ان تري بون جوار فهمت تكنيكمون جو بونس بلي محسوب يعني نابا يعني سي ان جوار يعني إلا دي كاليتي فهمت إلي تون تران دو فار دي بون جور تاع مارساي اون سو مومون واش نقول لك اون نو بو كو لو سويتي يعني بون شونس في الاخر تاعو دونك عنده بوكو دو كاليتي بالماضي ورانا شفنا هنايا بلي هو لو داير لا ديفيرونس هو جاب البيت هو عطى دي بال دو بيت راهو فريمون بوتيتر درك ولا ان شاء الله نزيدو الماركيو سي بوتيتر سارا كراسا لوي باسكو فريمون هو اللي خرج من لو باين بلي لعاب عنده مستوى. Je suis là, c'est que je veux gagner. Il y a tout ce public ici, tous les Algériens qui nous regardent, que ce soit de France ou d'Algérie ou d'ailleurs. Aujourd'hui, il faut qu'on gagne absolument. فنان كبير يداعب الكرة كما يشاء يجد كل الدعم والمساندة من طرف والده محمد الذي يحبه ويفتخر به كثيرا. فرحان بولدي وفرحان بليكيب وفرحان بالشعب الجزائري كله يلقب في